وحامانتا مقالة مقدشة كقبصتين مناسبات بلارنا ويكو قلن جمينيين دفع دي تضبات دي دميسي كل يدع عافمات كجامعة دا سمافيل وكم بدا جامعة دا فعوين يكويا العاصمة دا وزيرو حلبانو أقويهن والدين أردي بهدا ميدوغ جامعة دا هدالك يقيبها كالدوان اي بلشدا ياكا قب قلن مناسبات دان بلن او كقبصتين تياتر كقران كمقدشو وقهرين قدومي كحيان كجامعة دا سمافيل ايا دا فري مناسبات دا maanta oo taariikhdu tahay 12ka bisha November waxa noo qalin jabinaydo arday kamid ardayda jaamacadda Somerville gaar ahaan difaacii toddobaad oo aan maanta u joognay xafladooda qalin jabinta ah maanta waxa qalin jabinaya waa kulliyadda caafimaadka ama health science oo ka kooban ilaa iyo 6 department sidoo kale maalinta labaadna waxa noo noqon doonta bari hadoo Ilaahay iraado waxaan noo qalin jabin doonaa ardayda injineeriyada iyo petroleum iyo maxaa la yiraahdaa humanities and social science marka maanta waxaan ku qorana waxa waa xaflada inaan furo xaflada waa noo furan tahay kasoo qalgalkiinana aad iyo aad kaaga mahad celinayna xilibanadii mas'uuliyiintii ka hadashay madasha ayaa hambalyeeyay qalin jabiyayaasha iyagoona jaamacadda Somerville ku amaanay dadaalka ay ku bixinayso soo saarista jiil isbeddel weyn ku sameyn kara waxbarashada dalka Somerville hadii walaal isato دعني لك فكسرت عني ليست بوش هالراعدة سمع في العروسة ذا مع ذا كلام إنه حلا العروسة ذا وحلا ما يأدي على ما سفين ما تري ذا مع ذا سمع في أرضي كغل جبسي ما تري وقت غير جاري هل كان ساكت جاري وحلا ما وحد كسر دجال ما يزين وبدو ليس فيه سودا يادا وما سفه وعن كلام سودا يلا والدين في انتاس لدغا لما يي انتاس برجوغي وحبري وحبدا ما ركتي ايضا رجعي بلك بروفي داراي او صومري او ما رد مال ما ركتي او لسكي ما ناي وحلانا والدينا يلقي مواجع تيري إذكرا سيدة يادا وانا مع سنتين أيانا بالله ما شاء الله ما شاء الله وعلى أن أي آلي هذا هو فرح سنعي آلي هذا آلي هذا محمد سنعي سنعي وعلى أن إنتان وما أنت يدلك إلا دفك الدين توقع علي سوماليا وادي ليس تاني كرا سوماليا وادي ليس تاني كرا سوماليا وادي ليس تاني كرا waxaan kala leenahay dowladana waxaan leenahay lacagaha ugu badan waxbarashada ku bixiya bulsho waxaa laga dhisaa waxbarashada bulsho waxaa laga dhisaa waxbarashada waa muhiim in bulshada maaragtay waxbarashada laga dhiso marka waxaan leenahay qarashka ugu badan waxaan leenahay dowladdina waa inay ku bixisaa waxbarashada iyadana dowladda saasaa leenahay waxaa halka u soo istaagay إن ما أردت جامعة سمو في هرمود فهو مقدت جامعة هدية للمقر المقدشي أردنا قروف البضالة كيغة اللي ما أردت يسو مالي وحبان كري يسو صوى صحتي إنا قوة ما هتسنتهين دبالك أردت يسير قرن كسو مالي يدرك سو مالي الوالدي أوبيا هاي وعلينا قربتين تاينا هاي بعد سمو في هاي نسيقوا يا لطي inuu hogaamiyo oo ama hormuud u noqdo nin naxariis badan baahiyaha dadka jira oo xog ogaal ah waan maaragtay si gooni ay arday soomaaliya ay leeyihiin ardayda ka qalin jabinaysa garabkiisa la taymaada kalkale faculty jaamacadaha soomaaliyeed in badan ku baraarugsan inay keeneen oo batroolo injineerina jaamacadda waxaa kaloo weydiisama haynay maadaama saraakiisha soomaaliyeed aa ka mid ahay inay kusoo kordhiyaan maaragtay cilmiga criminologiga iyo waxyaabaha cilmiga la xiriira inay soo kordhiyaan jaamacadda taasaa u helaheeda waxaan kaloo ku faraxsannah maanta intaan oo ardaya inay ka qalin jabinayso haddii aan la guro yahay kasmooyinka jaamacadda Somerville gaar ahaan kasmada caafimaad aad ayaan ugu faraxsannah berriya sidoo kale waxaan u diyaarsan lahaa inaan soo dhaweyno haddii aan la guro ee qaybta injineerinka aad ayaan ugu faraxsan lahay anoo ku hadlaya afka midowda jaamacadaha soomaaliyeed
وحافر حد نوعا إلى المانتا جامعة صموفيل يا أرضي والدينتا أنكلا سوقين قلنا حلف الدان قال انجبينتا دفعي تضباط جامعة كتل انجبسي جامعة صموفيل وآه جامعة كترسن ملوغ جامعة صومالية ابنكا جامعة سوتبقى من ملوغ سواء أساسي كاملة حبيب في الفرعون ومدير وحولي سكر الدوان إيه وحبرشو إيه أليد بمشوه وكتب قارتو إلى المانتا أربيل نسيب كوية التي جامعة داس أربيل كتب الجميلي سينا النبطان فرحات إيه شرف أيه ينتهي عن الله يعي عمبليو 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 وقدم بين حليبان عبد الرحمن ديري أهنا إرقيق قارك أهم دعوينا وقابل سنة أريمها نفقضا أي شيء جاي جامعة الصمة في اللي تهاي جامعة كلية بحيث كلية بتروليوم كأم شذالك هل كاسين فرصة ويني كه لين أرض إذا جامعة داسي كسب حي. مرحبا ان شاء الله وما سنتي تمام تيبو تتعبدوا راسكم وما سنتي هاي ان انه وقت وطن كتيال بردجر باتر يلتيم الجامعة الاساسو وإلا المانتا محلنا انتا نغطي سو سارو وطن كوحبسو بردين نولي هاي جامعة خرفتك دون الجامعة عكالي وسميو عرما بطرور وطن كبائي بلن قبو وان كنعطينا قيرات كلاسو بحنا وجامعة بكلية وغلق بطرورون بطرورك كان هو بريمير ولد لعبه ودر صاحب كذا وهو أدي جمال كستا كوبي حبي لشة ودر هنا لقاعد صادر مير والبا كمعمولو أكون كذا يكار كذا بريمير بانك لسه دكمانته أو كمارة يكون هرمري نلاش هذا نقاله بريمير ولد.